بلوچستان کے شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، بلوچستان اسمبلی کے رکن مولانا ہدایت الرحمان بلوچ متاثرہ زمینداروں کے ہمراہ سیٹلمنٹ آفس گوادر کو تالے لگا کر آفس کے سامنے دھرنا دے کر احتجاج کر رہے ہیں۔ متاثرہ اور احتجاجی زمینداروں نے گدروشیا پوائنٹ سمیت میڈیا سے گفتگو کرتے ہوئے بتایا۔ زمینانی حوالہ ما گوشے 2000 ءَ چہ شروع ادا کرپشن، ادا شمارا معلوم ہے بلکہ کہ ایئرپورٹ اور چھاؤنی کہ بنتگا ادا استے، ہما مردم کہ دنیا ءَ نہ بیتگا، آیاں بھی زمین بہا کتگا، آیاں پیسہ کشتگا۔ دو تحصیلدار FIR بیتا، بلے بدبختی اے ملک ءَ ادا عدل، انصاف، قانون نے، ہمے کورٹ ءَ پدا ہمے مردم بری کتگا۔ ہما جو مظلوم بیتا، آئی ءَ حق نہ رسگے۔ تو اے دہشت گردی موشاں مستریں و ہمیش ہے کہ ادا غریب، بزگار، بزگ، آئی ہستی زمین زبردستی پٹواری و لینڈ مافیا ءِ ملی بھگتا گوں برگ بیگے۔ و مرچی بھی ہمیں ڈرامہ بیگا ہے۔ اے 2000 ءَ چہ شروع ہیں، میں اے ایریا ءِ توکا نشتگی 2000 ءَ چہ شروع ہیں، دنیگہ تک ہما تسلسل جاری ہیں۔ ما ریکویسٹ کریں مولانا ہدایت الرحمان ءَ وتی MP صاحب ءَ کہ بایدیں شیری بداری، نی بس ہے، ہرچی بیتا بیتا، نی بایدیں اے رنگا مہ بیتا۔ مال موسیٰ ایں، موسیٰ ءِ بچک ءَ زرتگاں، آہان ءَ رستا علی ءَ را، مئے سجیں حصہ اشاں وارتا۔ ما اشان ءَ درخواست بھی داتا، عدالت ءَ بھی شتگیں، میر و متبراں چہ شتگیں۔ اے لینڈ مافیا ملتگاں سجیں، مئے زمین ہڑپ کتگنت۔ ما یک سالے و 6 ماہ اشانی دمبا منی کہ نوکیں کتونی بیتا، یک کوئی اے دفتر و آ دفتر۔ تحصیل پنسنیا موضع چوکین ءِ سوڑ کور ہمارا سا شروع بھی ہے کہ کنڈا سول پہلا۔ ایشی ءَ تقریباً 22,000 یا 21,000 ایکڑ زمین ہے۔ ایشی ءَ زمیندارانی نام ءَ مقصد ما کہ جستگ کہ مئے نام ءَ نی 5-6 ہزار ہنے، باقی مارا کتونی انگت نہ داتگے۔ یہ مال مزار ہیں، ایشی ءَ گوشن مال مزار۔ مزار ءِ کسے چار بچکاں، یک جنکے، جنک انگت تک آہی چک نماسگانی آہی نام نے، یک برے سرسری کتونی آہی نام مان بیتا، پدا کشتگ آہی نام انگت تک نے، آہی قیمتی ہیں مزار جنک نام، آہی کسے چک نام اسماعیل۔ او موضع زرین، اودا جڈی، اودا چہ آورتا تا شیخ بنگلو کرا، مقصد اے موضع ببرشیر توکا آورتا، اے برتا اودا مان کتا۔ دو موضع دیما ہا، سیمی موضع چہ سرسر کتا شیخ بنگلو کرا، اے برتا اودا داخل کتا۔ آخر اے بلاہیں ظلم آں۔ فقیر آباد، موضع نلینٹ، دا نشتگاں، مئے سرا ظلم بئیگے۔ یک جائیدادے ہستیں، جائیداد توکا بالکل کتونی مئے نام نیستیں۔ 15 سال ما عدالت ءَ ہلگائیں، عدالت ءَ منی کٹاں، پدا آئی کٹی، انچو ہلگائیں دانکہ ما ادا پیش ایں۔ 15 سال ظلم مئے سرا، کتونی مئے ناما نے۔ کتونی واجہ اسے پیسہ دے، من ترا ناما مان کناں، منی برات اسے 30,000 منی کرا نیستیں نا۔ من غریبی ہاں، منی کرا 30,000 کجے؟ نام مان نہ کتا، ہما مردمانی نام مان کتا۔ زمیندار لوگ ءَ چہ تعلق دار ءَ مئے زمین ہستے، اے ظاہر شاہ کتونی والے ءَ چہ وتی قبضہ گیری ءَ دگرا داتگ ءَ۔ منی پیرک 2002 ءَ وفات بیتا اور 2009 ءَ پدا زندگ کتا اور زمین سجی ہڑپ کتگ ءَ ٹرانسفر کتگ ءَ دگرا داتگ ءَ۔ اور ما شتگیں پٹواری والن کرا گپ کنے کہ مئے زمین کجا؟ اشی انہ شمارا زمین بہا کتگا۔ ما اشی زمین بہا کتگا، کاغذ است، چی است؟ 2002 ءَ من پیرک وفات بیتا اور 2009 ءَ پدا زندگ کتا۔ اے کجا انصاف ہے؟ اے انصاف نہ ہے۔ ایشی ءَ چہ ما باز پریشان ہیں۔ ایشی ءَ چہ دفتر تالا بھی بند بھی، ما ایشی ءَ چہ باز خوش ہیں۔